بولتنا کردی جوریت نیوزی ورباش تماشاوان هجا و دسپیکا بولتنا مدوک هر جارم هرن سرنوچه رزگار کرنا پنجه گوندیدن لکوبانی و آبا کرنا 7 کمیتیان بو و جاندنا باجیر مسعود برزانی لگل حیدر عبادی دجوه و نچروان برزانی دگهجه دوبی و لبنان و آلمانیا پشتگیریا خواج بو هریما کردستان نودکن سروک ائتلاف سوری دبیجه تنه یپگه پارچبون سوریه دخوازه و لتلبیسی گندوار حمسه شروع پفچون نودبن هزن پیشمرگه و شروان یکینه پاراستنا گل یپگه لکوبانی پینجه گندی دنج دستی چکدارین داعش درخستن و هزن کردی لهر سه چپرین شر لکوبانی پیش ودچن و حتی نها زیدتری 105 گند کنترل کرنه لرجهلاتی کوبانی به دردورا زیدتری 25 کیلومتران شروان یپگه به پشتگیری توباران هزن پیشمرگین کردستانه و بمباران بالافرین هف پیمان نافدولتی گندین قرموغ در باز کرنه و بر به گند بغدک وادچنه و نزدیکی گندین تل ابیاده بونه هر وحال عالی باشوری کوبانی جی به دردورا 30 کیلومتران هزن کردی لپاشور گندین قمچی و برخباتان بر باجار سرین وادچن لروجاوای کوبانی جی به دردورا 30 کیلومتران هزن کردی لدردورا گندین جبنه و پیندر بر بچم فرات و باجاروک شیغلر و پیش وادچن هزن کردی زیدتری 105 گندین کوبانی جی دست چکدارین داعش رزگار کرنه و دما راگیهاندنا رزگار کرنا تواهی همو گندین کوبانی نزک بویه. فرماندارکی پیشمرگین کردستان راگهاند گو 140 گندین کوبانی هاتن آزاد کرن. چاپکانیکی میدانی جی اشکره دگه گو توایا انیا باشوری کوبانی به دست هیزین کردی ده. فرماندارین هیزین پیشمرگین کردستان لباجار کوبانی دهام گرگری راگهاند گو هیزین پیشمرگین کردستان و شروانین کرد یپگه و یپجه و انیان کردان هجمار گندین نو لباشوری کوبانی آزاد کرن و گوت شیانا برگریا لجمچکدارین داعشین نمایا. روژا 26 چله سال 2005 شروانین کرد و شروانین مخالفت سوری کارن به پشتگیری هیزین پیشمرگین کردستانی و آلیکاریا فروکین هفت پیمانن باجار کوبانی چکدارین داعش باقش بکن و کنترل خو به سروی باجاری بسپینن جوی دمه و پروسه آزاد کرنا گندواران دست پیکریه دوی درباره در چاپکانیکی میدانی جی باجار کوبانی راگهاند گوشه و بوری 7 صبح هیزین کردی گند زخلت قومیش و برخباتان آزاد کرن هر وها گریسیفی استراتیجی کنترل کرن همان چاپکانی دادیار کرن گو هیزین پیشمرگین کردستان توپخانه خول سر گریسیفی بیچ کرن او گرجی توای ناویا سرینی و حتی براخر خوز کنترل دکه نهاجی چکدارین داعش برتو بارانا هیزین پیشمرگو ایریشن شروانین کرد گند سرین والا دکن و بر بعین عیسی و رقایه ودچن چاپکانیان دیار کرد گونهار یا رود کل باشار کوبانی به دستن هیزن کردی دیا به وی که آنیا باشوری کوبانی به تمامی هات آزاد کرن لگوری چاپکانین میدیایی نیزی 400 تا 420 گندن کوبانی هنه گوروژا 16 هزاران سالا بوری چکدارین داعش دزدانی بون لسروان باجار کوبانی پشت 134 روزان شروع پفشنج عالیه هزن کردی و هات رزگار کرن بردف که سروک دسته پیوندین در و کانتونا کوبانی ادریس نحسان جوریت نیوز را گوت گوری و بریا کوبانی جبو باجیر جنو و وارا آوا کرن 7 کمیته پیکانین و تکس کرد که خباتن وان کمیتیان ده جدا بن او کمیتان ها تسپیتن زیانان دکن ترمه چکدارن داعش را دکن و باجار جماعین و گلین هاونه پاقش دکن کمیته ده جبو چاره سرکرنا الکتریک و آوه بخبته هر وان احسان دا زانین که زیادتری 10,000 کس سیویل کوبانی دجین و پشتی که باجار رزگار بو به صدان کس روزانه در باسی باجیر دبن دبن هر کورکی دا لپاش هر دیوارکی کوبانی بو یرک و چیروکک هیه وی ربون جبنی دایه لطاغ گندان به وی روشه جیان گلکی زحمته دیمن برسفا هر پرسکی ددن کولان نای ناس کرن جبر پربونا و ویرانبونا آواهین سیویل امروی باجاری دیگرنه تقریب از بون محکل و درمو تدکیجا شارعه را داری جنازان جبینی گنی مری نکنه بمشه باجار تف دایل عرده کدا داری ری گرتینه نه ریه نه آوه نه کربه تیش تکلی باجاری نمایی ویاب 10 سالت خوازه که و باجارا چه بی گلک آواهین ریوبریا هرمه هبون
لێ ئەو هاتنە تەقاندن چارگۆشەیە هەولەکاری کە ڤر لەسەر کێڤر نەمایە وەک رێڤەبەریا ئەسایشێ مالیێ و نفوسێ هەر وەهاژی دبستان ji wêranbûnê bêpar nemane. Li gor ژمارên di dest me de êniha sedî heştê ji bajarê Kobanî hatî wêrankirine. Ew wêranên sedî sed da hetanî wêranên em bên hinekî çêbûye di avahiyan da lê binesaziya Kobanê tevahî hatî roxandine ji ber ku berê jî rengek di aloziyê da bû demên rejîmê de jî di aloziyê da bû piştre jî dorpêça Daişê di salan û vir de de gelek avahî dihatin naskirin wek entîk ku ew şahidiya dîroka Kobanê dikirin temenê avakirina wan nêzîkî 100 salî bû wek avahiya serê û qonaxa Bozanbegê ew jî hatibûn wêrankirin. Gelek pêşniyar hene di derbarê nuavakirina Kobanê da lê rengê nuavakirina Kobanê wê bimîne ne li gor wa pêşniyaran tenê lê wê li gor biryara giştî ya xelkê Kobanê tevahî ew jî wê di riya encûmena zagonsaz riya encûmena rêveber ya kantona Kobanê Binesaziya Kobanê wêran bûn qismetê wê bû ku şebeka avê û elektrîkê û sarfa sihî ji bin dahatiya wêrankirin û dibe ev şebeka ji nuh bawerê çêkirin. Girîng e em bêjin ku pêla wêranbûnê digihe ji sedî heştê di hindirê Kobanê da. Tixemxorî bi bajarê Kobanê tune bû ji aliyê rejîma Beez ve bêhtirî 40 salî. Lê ew tiştê hatî wêrankirin di encama şerekî ku 4 heyvan berdewam kir, ne bihêsaniye di hindirê 10 sala de were avakirin. Welat Bekir, Orient News ji çargoşeya hewlekarî li bajarê Kobanê. پشتی رزگارکردنا کوبانی بحث آواکردنا باجیر تê kirin û li ser vê babetê anha li gel me ye Birêz İdrîs Nehsan berdevkê fermî ye desteya avakirina Kobanî. Birêz İdrîs tebxîr hatî vê boltenê gelo çi proje li ba we hene derbarî avakirina bajêr ji nû ve. دم باش بو تاج بو همو تماشاغان هجا براستی پشتی رزگارکردنا باجار کوبانی ناوند کانتون کوبانی ما دستیک برای گوتو بیش کرده بود آماده بکن و آوا بکن چه بو نوآواکردنا کوبانی به ناوی دسته نوآواکردنا کوبانی قدر گهاندن و گلک کمیتین خواه جور به جور چه کرن جبو لیکولین و تومار کردن زیان در بازار کوبانی دا اب کمیتانا براستی رنگ روزانه دست بکار فکرنه به طیبت چی آواهین گشتی دا و بنسازی کوبانی دا نها و دکومنتان آماده کنه الگور وانجی الگور زیان چه بویجی امی کارمن پلان نوآوا کرنه دینن دمیش بیرا بله برێز ئەدریس ددەمەکەوە سەدا و تاناهین کەریدۆر دناوبەرەوە و تورکێدا چینە بێ گەلو ئەو ئامورین لێکردنێ وەک چیمەند و ئان حەسن وێ چاوە پەیدا ببنە هین چ پرۆژە لە باوە هەنەداکەون تێکیلیان بە تورکێرە چێ بکەن بێگومان لەسەر ئاستا دیبلۆماسیژی لە کێلەک با دوکومنتین کل سەر زەمینان کۆبانی ژعالی کمیتین ماذا تینا چیکرن لسر آستا دیپلماتیجی جاره کردن تیکیلین ما دانستاندن ما ریخستن و سازین ناف دولتی را جیتینا کردن راست ام بی کوریدور و گلکی آستانگی لپیشان و آواکرنا کوبانی هبنه لی ام وقت امی حول بدن وقت ریدبریا کانتونا کوبانی و دسته نو آواکرنا کوبانی بیگمان امی هر درستن دست مدا و درستن که ام کارم دست خینن امی دست خینن جو آواکرنا کوبانی برێز ئەدریس لە گوری شۆپاندنەوە وەک دەستەیە ئاواکردنا باژێر گەل و ڕێژەیە وێرانە گشتی کە دەرەیە چ خەزگەرەکە و باژار جارەکەدن نو ئاوا ببێ ئان ئەڤیەک نها زوویەک وەرێ تەخمینکردن براستی نها لیکولینن کمیتین ما براستی هین کار و خبات خدانه و هنک کمیت چی بلکی سدی پینجیش کار نها دیهان نسریه لی حتی که تمامی کار و کمیتان بسری نبه دیانا باجار کوبانی راستراست همه نکارم بدن لگور تخمین دست مده هایی ام دبین نکیم تری سدی حشتیج باجار کوبانی حاطنی ویران کرن تیدا ویران چی بوید هر شیوهی دا بنسازی دا بگر حتانی شیوهی اندد بله گل اکسپاس برێز ئیدریس نەحسان بەردەفکە فەرمیە دەستەیە ئاواکردنا کۆبانی بۆ وان ئاگاهیان دەم باش
کنسول امریکا جون اسپینوزا چو وارگاه آفاد پشت را شهرداری پرسوز سردان کرد دا کو روشا کوچبرین کوبانی نیزک ناس بکه و لگل برپرسین کامپان جویا. ده هفدیتنه دا به روشا کوچبرین کوبانی ده گونا باجارین چادریه دا آفاد دا دمینن و وکرنا دری سینوری مرشد پینار هاتا گنگشکرن و پشت را اسپینوزا ده گونا باجاران سردان کوچبرین کوبانی کرد. جمیلا عبدو محمد پیرک تمن مزنه میجی خوشش بویه نه ناوی خوزانه و نه تمن خوزانه جگونده بیلویرانه یه گوندوار کوبانیه و پشتی ایریشا داعش لسر گوندوه او جگون در نکد و جیان خواه با اوایی که عجیب در باز کرد و پشتی هیزن کردی گوندوه رزگار کرن جنشکاوا او پیر دهندر خانیه ویده هات دیتن او پیر دبیجه میره من لبرچاوه من مر و من نکاری بو ترمیوی سپارت آخه بکرا پیر جنازه میره خواه لچوله دهیشت و چیروکا خواه وحاج اوريت نيوز را دگوت. كل ما القجية مرة شو كان شو ما بيلويري خيو أجي براشة ما تنهاش بيلويري كل من نظام جالت اللي قص مر أري القجية مر مت ندرك إنه نخر عم تشو بيلويري ناس كان خانيو كي مش خار الورد أنا ناس كان ملورد أرض هابو مش خار كان نون أرتك بيش براشة أري نبقى جميلة أري بكو حمد عدولة وكل فاتو باكوه عمري من أتشطو ما قرينا عمري من برامات أرض هابو مش خارط كان نون دخول وبرقول هابو مش خارط كان يجيل مدخول كاسك نوع تاني خاص خين دوب كاسك نوع مركز ناك حوالا دهيني عمدين دهيني هاتا قن قوبي باكرن ودياتي تيروما ودهيني عمدين أفتش كرد دوني بدخور أقوى زوارم تابع بيرا باكوي حمد من أوبي شركة بس شكر كل من كنا نقرأ من عادنا أقول مر ومحيلا مهادر ومتهركون زوري مهانا زوري تتشرط نبرن شور كرة مهانا كرة ما باريتشون تركي باريتشو لا بهاريتشون كرة ما بهاريتشون تركي ازو كالا سر دويرمان داني ازو كالش خارا دوار مهابو مريشكي مهابو او مهابو ما عملن لي شنيمو وقت خلق جحش هاتي خلق جيشكي شو خودي ماكينه خواهان شو ام شنيمو او بيرج ام چنا قوچه اقول قوچه مرجالتي لي خدنا شو عمر کسی ترا نگو مشمره رانه كاسي مرنا محمد السعيد قو تقول عمري تشخوسه؟ ها؟ عمري تشخوسه؟ ما أشوف ما عمري متشخوسه هو برج سرک وزیر هرم کردستان نیچروان برزانی لدبی باشداری لوتکای حکومت دبه بریاره کو ایرو نیچروان برزانی جبو کنفرانسی هر دبی هات را گهاندن کو سکرتر گشتی نتوین یک بوی بانکی مونجی ده تبلی کنفرانسی لدبی ببه لوتکای حکومت هر سال جالی امارات عربیه یک گرتی واتین دارکتن او سرک وزیر دیپلماتیک و دولت و روزنامه‌وان باشداری کنفرانس دبن کنفرانس لدبی سبا دست پی دکه و ده سه روزان بدومینه سروک هرم کردستان لکنفرانس میونخ لگل سروک وزیر عراق جویا و گلک مجر هاتن گنگ شکرن آگاهیم بیتر در راپورا بیدا سروک هرم کردستان مسعود برزانی جوینا لگل سیناتور امریکی جون ماکین به ارینی دازانین دهل باجار میونخ آلمانیا جوینا کدناو برا سروک هرم کردستان مسعود برزانی و سیناتور امریکی جون ماکین بریوچو پشتی بداوی هاتنا جوین سروک هرم کردستان مسعود برزانی را گهاند گو جوینا لگل جون ماکین گلکی باش بو درباری ناواروکا جوین لگل ماکین ده برزانی گوت بحثا رولا پیشمرگه و الیکاری امرووی بو پنابران هر وساته کس کر لسر الیکاری کرنا بهتر بو گل کردستان جهات کرن
Civîna Barzanî û Makîn li dûrî çavên dezgehên mîdyayî li dar xistin. Lê bi ti dezgehekê nehate dahîn got derbasî nava hola civînê bibin. Ji aliyê Amerîka ve jî çend endamên Komîteya Leşkerî li Kongresa Amerîkî beşdar bûn. Di destpêkê de ji aliyê Herêma Kurdistanê ve tenê Serok Barzanî amade bû. Piştî demekê ji destpêkirina civînê Wezîrê Pêşmerge Mustafa Seyid Qadir jî tevlî civîna Barzanî û Makîn bû. Her wiha Barzanî balkişand ser civîna xwe li gel şawermendeya Almanî Angela Merkel û diyar kir. Got Merkel soza alîkariya leşkerî yên nû bi hêzên pêşmergeyên Kurdistanê daye. Di hevdîtinekê de li gel rojnameveya El Hayat û di mijareke din de Serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî dibêje heta niha ne rejîma Sûrî û ne dejberiya wî welatî hebûna gelê Kurd qebûl nekirine. Lewma od bîne got zehmetiyên Kurdên Rojavayê qebûl bikin rewşa wan vegere weke berî destpêkirina şewreşa Sûriyê. Barzanî di hevpeymaniyekê de li gel rojnameveya El Hayat a Londonî diyar kir. Got ew ji aliyê Qaîda weke armanc hatiye girtin. Lê te kes dike got Daişê nikare bigihêjê wî. Ji ber baweriya wî bi gel û hêzên wî tê. Derbarê rewşa Kerkûkê de Barzanî wiha dibêje. Kerkûk ti carî wê nekeve destê Daişê de. Em ti cara rê nadin ti hêzekî derbasî Kerkûkê bibe. û eger artêşa Iraqî bixwaze vegerê Kerkûkê wê pêwîstiyeke li hevkirinekê çê bibe. Li ser kursiyê Herêma Kurdistanê jî Barzanî dibêje ez ti carî qebûl nakim ku her dem bimînim serok û ez dixwazim vî emanetî bixim destê kesên din de. Derbarê serxwebûna Kurdistanê de Serokê Herêma Kurdistanê diyar kir got piştî şerê cîhanê yê kemîn bêgo li Kurdan vegere ew parçe kirin. Barzanî cardin te kes dike got xwesteka wî ew e Kurdistana Iraqê bibe dewleteke serbixwe. Her wiha Barzanî behsa şandina hêzên pêşmerge ji bo Kobanê dike û razîbûna Tirkî li ser derbasbûna pêşmerge ji bo Kobanê weke mizgîniyekê didêzanîn. Barzanî her wiha dibêje me ji Amerîka û Tirkiyê re got em amade ne got 3000 pêşmergeyên bişînin Kobanê. Lê perpirsên li Kobanê bi tenê hêzeke piştgiriyê xwestin. Li Mûnîxê Serok Wezîrê Libnanê Temmam Selamê ji Serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî re tekez kir ku ew wek hikûmeta Libnanê her dem piştgiriya Herêma Kurdistanê dikin. Di çarçoveya Kongreya Asayişên Navdewletî li Mûnîxê civînek di navbera Serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî û şandeyê pê re li gel Serok Wezîrê Libnanê Temmam Selamê û şandeyê bi wî re darket. Derbarê naveroka civîne li gel Barzanî da Temmam Selamê tekez kir ku em wek hikûmeta Libnanê bi hemû awayên xwe piştgiriya Herêma Kurdistanê dikin. Kongreya Asayişa Navdewletî li Mûnîxê roja 6 Sebatê dest pê kiriye û dê roja 9 Sebatê bi dawî were. Hejmareke zêde ji serkirde û berpirsên leşgerî û ewlahî yên cîhanî têda beşdar bûn. Wezîrê Bergeriyê Almanya ragihandiye da ku hikûmeta welatê wê têda berdewam dibe li ser alîkarîkirina gelê Kurd û ew qet Kurdan bi tenê nahêle. Di çarçoveya Kongreya Asayişên Navdewletî li Mûnîxê da Serokê Herêma Kurdistanê Mesûd Barzanî û şandeyê pê re li gel Wezîra Bergeriya Almanya Van der Leyen civiya. Piştî bi dawîbûna civînê Leyen da von taybet bi malpera Pas News re diyar kir ku gelekî kêfxweş bi dîtina Barzanî û got ku pêşmerge di rûbirûkirina terorîstê de Bergeriyê de bûne nemuniyek bi hemû cîhanê re. Belê temaşevanên hêje bû rawastandina li ser kar û barên Mûnîxê û Kongreyê wê derê anha li gel me ye rojnamevan Armanc Egît Nêrweyî li gel me ye. Birêz Armanc tu bi xêr hatî vê bultenê gelo çi agahiyên dawî derbarî Kongreya Ewlahî li bate hene? Belê dem baş silav ji Mûnîxê ji min şînêj bûwe. Dawî civîna Berez Mesûd Barzanî li gel Joe Biden bû cêgî Serokê Emerîkayê û ev civîn jî derveyê hotêla Bayerêşa Hof pêk hat ew cî ku konferansê tet kirin di civînê de jî helbet şanda Kurdistanê amade bû ve şandek bi Berez Joe Biden re jî hebû. Li heya niha wekî ku agahî geheştin me ku em hîna jî li Mûnîxê ne niha dibêjin ku li ser hêza pêşmerge û alîkariyên zêdetir ji bo pêşmerge û meşrikirina pêşmerge û gihandina çekan ve her wasa ji bo alîkarîkirina penaberên ku bi sadan hezar penaberên Rojavayê Kurdistanê her wasa jî ji naverasta Iraqê weyên niha li deverên Şingalê û Mosulê û Zimalê jî hatine nava herêmê alîkariyên zêdetir bigihanwan yên mirovê. Belê birêz Armanc dixwazim tiştekî din işte nas bikim gelo tenê Almanya û Libnanê piştgiriya xwe da Herêma Kurdistanê.
نخیر گلک ولات دنجی پشتگیری و آلیکارین خو نشاندن جبو کردستان و تایبه جیان بیجن نونرا ایکتی اوروپا کو 28 ولات ایکتی اوروپا دانا بسناب ایکتی اوروپا پشتگیرین خو نشانی جناب برس مسعود بارزانی دان. بله برز آرمانج لگوری شوپاندنا تا و کارتا لوی داری وک روزنامه‌وان گلو اف کنگر اف کنفرانس و پیشکتنان بخی درباری سرخابونا هرما کردستان عراقی. بگوری دیتنامون و روزنامه‌وان و کتاجی بحث کری لیاس وک روزنامه‌وان بیشم. بله. از باعثم دمک نزدیک دا پیشمرگی کردستان جیه که گلکی گرنگ بگیرن دنوا ناتوی دا و سرخوبونا کردستان جی بدیت نامن و کی مدیتی دوی کنفرانسی دا گلکی نزدیک بویا. بله. آلا کردستان بنوا آلا ولاتان دا جی 400 کسیم بریادرین جهانی جوانا مسعود بارزانی بجدار بو. جارایکی بو جی سال 61 که اف کنفرانسه یکم جا چه بو پشتی 51 کنفرانسه تازه نمره کردستان بجدار ببیتن و هفدیتین درست مسعود بارزانی که همو هفدیتین دوی موینه کرینا و بحث که گلک هفدیتینتوان هبونش بلی یا جو بایدینه که نها چه بوی به حیات جون مکنجی که ایرو چه بو ساعت نه سبه دما اوروپا املور بوینا موینه جی کرینا گل جون مکین که وزیر پیشمرگی آمده بو پشتی که ما دیدن همو دیدن برای مسعود بارزانی که کسی که هری گرینگی وی کنفرانسی بو از دبینم که خواهن کرده یه ببراستیک. بله جمیونی خیر روزنامه‌وان آرمانج عگیت نیروی گلک سپاس بو بشداری و آدم باش. بله تماشاوان هجا درباری همان مجاری آنها لگل میا دکتر علی میرانی ماموسته زانینگاه دهوکه کجزاخو لگل میا. دکتر علی تبخیر هاتی وی بولتنه گرو و دنگا کنفرانسا میونیخ لحریم کردستان چیه؟ دباوریا مده اوه کنگرکی زور گرینگه کنگرکی مفاکی باش هیا بتایبتی پشکداریا جناب سروک برزانی که نیونرتیا گله کردت که و ام حمود زانن گله کرد ایرو سر رومیاد شر تیروری دا آمده بونه سروک برزانی کنگر دا زور معنی که خواه زور مزن هیا نخواسمه که او آلای دریشمی آلای کردستانی جی هاتو بو هلگرتن دنیفوان آلای دیده و او چاپکتنی سروک گرین و سروک وزیر خارجی نمسارا و مستشار راوشکار آلمانی باوریان بده اوجی دیپلماسیه که مزنش بو دوزا کردی برای پیش واد به و چتکی پر باشه چید به اف کنگره ها هنک بریاری وها بدن کو کردا چگین گران بدن کردا و ام حمود زانن کرد پیویستی وان چگانه اگه او چگه هبن سروک برزانی بخوشی آماجا بوی که دا اگه او مهبن امد کار که چاوا بریانه همه چاوه تیروریستا شکینان دیه بوان چگا ام جارا کادید کارن چاوه و بهتر و مستر بشکینیم. بله دکتر علی جوینک دنابرا سروک هریما کردستان مسعود بارزانی و سروک وزیر عراق حیدر عباد لردکوه و لگوری آلاوین را گهاندنه که گرینگیا و جوینه گله کی هیج بو افجار اکمینه پشتی که حیدر عبادی بو سروک وزیر گلو دنیرینا تدا و گرینگیا و جوینه چه انجام خواه بن؟ حیدر عبادی سروک وزیر عراق براستد و داویه دا چند لیدوان تصریحین ین باش دان سبارتی گلی کرد دیدا گوتن گو او اگر ملت کرد بخوینا پیشمرگا سنور خواه تأمینت کن دوی ام ماده 140 ام گرینگی ام برقرار بکن و اف دیتنا سروک برزانی و سروک وزیر عراق حیدر عبادی میون خیل هامشی ابو کنگره اد بینم چتکی باشه حیدر العبادی جیاوازی که مزن هیا نور المالکی دکتاتور بو مستبد بو کسی که شوفینیست بو حیدر العبادی همانش او پارتیاویش حزب الدعوه لی او گوتنی سبارت کردات چتکی باشه من باوره دیتنا هر دوکا و کنگره ها که سروک برزانی نونرتیا هریما کردستانت که اوجی هری عبادی نونرتیا سروک وزارتیا عراقت که چتکی پر باشه و اف هما هنگیا هد نبره هریم و سنتر دا عراق سنتر بغداد دا چه به هنگی چه به او هما هنگیا چه به د چارچوف شر دیجی تروریستا به چتکی پر باشه کردت کارن پیشمرگت کارن استفادهش
بالافرن عراقي ببينن نكو بس هف پیمانه عراقي جيت كارنتي دا استفاده ببينن دا زربين باش الداعش وان تيرورستي هبدن. بله دكتور علي من و پرسا برج میوان خوی بری کرن هاجیش تجی بکم گلو جبلی پشتگیری لشگری یا ناو دولتی بو هریما کردستان گلو اف کنفرانس و تشتکی گاونا پیش و باویجه جبو سرخابونا کردستان. وها خيايا او بيشوازيال سروك برزاني هاتكرين كوك اي سروك دولتي بو راكرنا على كردستان الرنگين او سرديريه تعاملها بسروك برزاني وك رئيسي وك سروك هر دولتي من باور او حمو نشان او اماجده كو اف دولت اوروبي بتايبتي اكيتيا اوروبا يعني بو تشافل ديرن او بويا برسغرا وقت يعني راغهاندنا سربخويا كردستاني بس ما يب وقت اجا بشتي مانجيا دوانه بشتي سالك يعني بحمود حاضره كردا هميج تي اخوانا قال اخوانا اخ اخوانا رموز اخوانا لشكركي بهزل سر اردي هيا او دولت جيهانا او باوريه كرد نماديت العراقي دا بونا قبول كرن يعني داعش بويا دولتك نهاد نبرا حكومه العراق ونبرا كردستان دايا من باور او كونغري ميونخ بنغوفا كي قونوخا كي جرينجش بو او امید ملت کرد زیده ببن کو گهانه باوریه کی مکوم دوی کرد ببنه دولته کی وک 200 دولتی دی ایرو الجهان هات ندام ازراندن. بله دکتر علی از پرسا خواهید داویشتا بکم سروک برزانی دبیجه کو سینور ناف دولتی انها لگوری لحفکرنا سایکس پیکونه و دیوارن گوهارتن جبر کو خوین تیرجاندن او خوینا هیرو سینوران دنخشینه دنیرینا تدا و اف چه گوهارتن ویوا گوتنا چه گوهارتنه د پیشرو درشه بکه سروك برزاني وك خوايا همي قوتنين خدا اف تشافيكتنين تلفزيوني راغهاندي روجنامه سروك برزاني زور اشكريا يعني او لغتا او زمان دبلوماسي ورشارتنين نزانه ويد بيجي او تشتا كدلي ويدا وجبوفي كي جي نيزيكي قالي خويا ونيزيكي نيارو دوستي خو هر دوكنا سروك برزاني او قوتنا قوت براستا او سايكس بيكو محمود زان 1916 دا هات يا امزاكرين سازانو مارك سايكس جورج بيكو او نخشه هات دانين كرد ببار كرنج اوي دولت بونه يعني همي قاوا از جبو طلبه خويا لزان كود بيجم اد بيجي اگر عرب جارك السر سايكس بيكو بيجري اگر كرنا چند باش دفي ام كرد هزار جاره لي بيجري چينكي او برادران عرب او بونا 22 دولت خيرا سايكس بيكو اما قال نتوا كرد همانه بوتشتك ايرو دم هاتيك او سايكس بيكو نمينه قال كرد الهر چار پارچه نخواست ما پارچ باشور روش آوا هموش توایا کن آخیا که عادت یا که قال یا که امید یا که هیوی یا که ایرو کرد الباشور روج آوا دين خوا كرنش جهان حمويراني انه او وحده حال هي وحده مصير هي كو اختي سروك برزاني قلت ازي ويتشتي بكمش كوباني رك كاوتشتا مش هولير راكره يعني ايرو هات سر هولي هات جيبجيجي او تشتكر الباور يام ده سروك برزاني في قلت ناخذ زور سر كفتي بو او تشتا ملت يعني نما او دولة هش او دولة كرتوني نما محمود زان عراق هات دامزراندن 1920 دا پشتی 1925 جنو ولایت موصل که کردستان باشور بوج نه وحات گریدان کردستان سوریه سال 1921 پشتی سال که سوریه هات دامزراند جنو به وحات گریدان دیو اتفاقیه بندن اتفاقیه انقره 1921 یعنی سردم هاتیه کو سایکس بیکو نمینه کرد خود بینن نتوایه کی ساغلمه ساخش ما فویه روایه کو دولتا وهابه دریا ساتلایتی دا جزا خو دکتر علی میرانی ما مسته زانیگاه دو که گلکس پاس بو باش دریاته بولتنا ما بردوام له پشتی نظر کی لعامود هفدتنا دو يمين يا سازين جواكا سبيل الجزيرة بداوي دباب
رێزگارکردنا پێنجە گودیدن لە کۆبانی واڤەکردنا هەفت کومیتەیان بۆ ڤەژاندنا باژیر. مسعود بەرزانی لەگەل حەیدەر العەبادی دجڤە و نێچیروان بەرزانی دەگەهێژە دوبەی و لبنان و ئەڵمانیا پشتگیریە خۆش بۆ هەرێما کوردستانê نû dikin. Serokê Îtilâfa Sûrî dibêje tenê yepeke parçebûna Sûriyê dixwaze û li telbîsiyê gundewarê Hemsê şer û pevçûn nû dibe. Dubara silav. Serokê Îtilâfa Sûrî Xalid Xoca diyar kir ku rêkberiya Sûrî şerê rejîma Sûrî nake lê ew şerê Îranê jî dike. Di hevpeyvînekê de legel Rojnameya Şerqil Ewsat da Xoca xemgîniya xwe anî ziman ku Sûriyê bûye welatê kantonan û tekez kir ku rêkberiya Sûrî ji bilî yepeke parçebûna Sûriyê naxwaze. Derbarî rewşa meydanî li Sûrî û li gurî komîteyên hevrêz hejmara pakrewanin îro bû 8 kesan dest pê kir. Li hêleke din çalakvanan re gihandin ku li Şamê li Ebbasîn û Dûma hejmarek topên hawnê ketin. Agahiyên bîtir di rapora bê de. Li gundewarê Hemayê artêşa azad xalên rejîmê li bajarê Mûrik bi mûşekan topbaran kirin û di encamê de hejmarek jî leşkerên rejîmê hatin kuştin. Her wiha li bajarokên Selheb, Şetha û Heyderiyê artêşa azad bargehên rejîmê yên li wir bicihbûne bi mûşekên hawnê armanc kirin. Di heman demê de firokeyên rejîmê bajar û bajarokên Letamîne, Elzekat, Eqêrbad û Keferzêta bi bermîlên teqîner topbarandin û di encamê de gelek ziyanên maddî çêbûn. Li Helebê li Taxa Xalidiyê pevçûnên tund di navbera artêşa azad û hêzên rejîmê de qewmîn û li gorî çalakvanan ku heft ji leşkerên rejîmê hatin kuştin û yek din hate dîlgirtin. Di heman demê de li Heleba kevin li taxên El Eşrefiyê û Salaheddîn pevçûnên giran di navbera herd û aliyan de qewmî. Her wisa firokeyên rejîmê taxên El Heyderiyê, El Meyadîn û Meyser bi bermîlên teqîner topbaran kirin û di encamê de hejmarek ji sivîlan ciyana xwe ji dest dan. Li Idlibê li navçeya Çiyayê Ezzawiyê firokeyên rejîmê gundê Elbara topbaran kirin û di encamê de 4 welatiyên sivîl jiyana xwe ji dest dan û 12 din birîdar ketin. Her wiha çalakvanan ragihandin ku firokeyên bajarê Xanşêxûn jî bi bermîlên teqîner armanc kirin û di encamê de gelek malên welatiyan hatin wêrankirin. Li Dercayê nivîzgeha ragihandinê ya cêşa yekemîn ya artêşa azad ragihand ku li pêş me xalên leşkerî hene ku hêzên rejîmê û milîşeyên Hizballah û yên Efganî têde bicihbûne em ê di operasyona kesril mexalif de wan armanc bikin û li gorî jêderan ku nîşana wan di wê operasyonê de ew e ku topbarana hêzên rejîmê yên ciwan xalan bisekinînin. Bi beşdarbûna bîst rêxistin û komeleyên sivîl ji hemû bajarên parêzgeha Hesekê duh li bajarê Amûdê hevdîtina duyemîn ya saziyên civaka sivîl li herêma Cezîrê bidawî bû. Agahiyên bêtir li ser karê vê hevdîtinê li ba ciwanên Kurdî. Di bin duruşmeya berbidikeke sivîl li Sûriyê hevdîtina duyemîn ya saziyên civaka sivîl li herêma Cezîrê li dar ket. Herûha bi beşdarbûna bîst rêxistin û komelên civaka sivîl ji bajarên Amûdê, Qamişlo, Hesekê, Dirbêsiyê û Dêrikê yên got li ser rûyê erdê kar dikin. Hêjaya gotinê got ev hevdîtin li hola seyran li bajarê Amûdê û bi amedekirina navenda CCSDS û navenda Erido li dar ket. ناوەندی جوواکە سیڤیل هەفتدورونن و هەفتدورە ئێش و ئازارێ خوا گەفتوگۆ بکەن و کاربن چارەسەریکەش بە زەحمەتیارە دەینن هەروەها ئەم ئەرمانجا دووە ئەوە و ئەم ئیرۆ ڕۆژ دستوری وێ فکرێک هەیە گۆ وەک پلاتفۆرمەکە یانجی مینەساکی ئاوا بێژ بۆ ڕێخستنی جوواکە سیڤیل سووریە ئەم دخوازم گۆ ئەv مینەسا وەختەوەری ئاواکردن ئەم جێرە حازر بن. Hevdîtin li ser heyama dirojan berdewam kir û têde her rêxistinekê rola karê xwe di heyama dirêjbûna şoreşa Sûriyê ji hazira re şopand. Herûha armanca yekem ji vê hevdîtinê nêzîkbûnekê û hevgirtinekê di navbera xwe de ava bikin tevî kêmbûna hewceyên kar.
هنا أمنيا بنافي خبكن مؤسسات أو منظمات المجتمع المدني أو منظمات مجتمع مدني قال لك شروط جيرها يعني مثلا تطوعية، نظام داخلي، مصادر التمويل، ما قشها يعني أز حاضر نافي منظمات أو رخصتين كي أفتجمتهن يعني هي الأهداف في مدى ئەرمان جنما ئەو بوون هەفگرتنک خورد و ئەم دەستی خۆدەینن سەربرینێ و گەلێک خاڵ هاتن گفتوگۆکردن و برسکرێکن سەرەکە بێنە چارەسەرکردن وەک برسکرێکن ئابووری و جوواکی من قبل المجتمع. هێژایە گوتنێ گۆهن ڕێخستنên sereke li cizîrê bejdar nebûn wek navenda Newrozî ya civaka sivîl lê wan nexwest sedemê bejdarbûna xwe bidin xuyakirin. Di heyama di rojan de ji dan û standinê di navbera bêtirî pazda rêxistin û komelên civaka sivîl yê gol herema cizîrê kar dikin ev hevdîtin bi dawî bû û xalên herî sereke ew bû got çawa ji pirsgirêkan xilas bin û çawa nêzîkbûnekê di navbera xwe de ava bikin. Ciwan Kurdî Orient News Amûdê. لی حسک وجبر بوهابونا کرینا درمان و سردان بجیشکن پروژه که آلیکاری جالیه کتیه جنین دموکرات این کردستان سوری هاتا پیشکش کرن و کرتن ارزان کرن لجنان این خزان هاتا بلاف کرن. همان جزیری اف مجار شوپاند و اف راپور جمر آمدک. د بردوامیه و روشا خراب ده و بتایبت روشا آبوری آلوز پروژه یک جالیه یکیتیه جنین دموکراتی کردستانی هات پیشکش کرن. کو آلیکاری دواره پزشکی ده به هنجنن بی و خزان را بکن و کرتن ارزان کرنه لکسن حوجدار بین بلاف کرن. مشروعي ما أبي أم بيف رابوني جبو بيركي A B أم بشملين برعاية صحي أم جوار بطاقة أم تشيدكن جبوها نصر تختوري وان مجاني به ودرماني وان برأس مال به وتحليلي وان جيبني في قيمتي به أفكاري أم بيف رابوني جبو أم آليكاري بيركي A B فرابن إيه كسي وان تنا آليكاري بوان بك ووقبي ماديا وان مع تعاوني بوارناك إنه بيف رابن وهنصر تختوره. هێژای ببێرخستنەیە گۆپر دەستگەه و سازیên خێرخوازیە دوارێ خزمەتگوزاری و ئالیکاریان de dixebitin. Magelo yekîtiya jinên Demokratî Kurdistanê jî wek rêxistineke serbixwe bi van projeyan radibe, an jî ew girêdayî hin alî û rêxistinên siyasî ye. أم منظمات اتحاد نساء كردستان سوريا أم منظمات سر بخونه ما أفكاري هاني أفكار خدمي مجبو بيركي بيتشي كريه وأما باشتراكات إخوة وبجهود إخوة ما بيكر وأي كسي بارتي وريخسني دن وكيد إيش آليكاري بمرنا كرنا. هنجنên bejdar di çalakiyê de hestên xwe anîn ziman derbarê vê projeyê û li gor tê xuyakirin ku erzankirina nirxê dermankirinê û her wiha kirîna dermanan bi erzanî cihê kêfxweşiya hemû kesên bejdar e. الحمد لله آليكارية جبو مسألة طبي جمر قدم عندنا ملتي كرد وأم قال كيف خوش دبن بي وقال لك باشش آلي طب ده الحمد لله آليكارية وعم باشي وبس مية وساعتها وعم خوش. ji berbuhabûna nirxê dermankirinê û her wiha kirîna dermanan bi buhayî ev proje hate danîn bi mebesta alîkariya kesên xizan û her wiha gelek sazî di vîwarî de kar dikin. Lê pirsa ku tê kirin magelo ev proje bi tenê dikare pêdiviyên van kesan pêk bîne an jî pêwîst e ku alîkarî bi rengekî mehane bên kirin. Ji bajarê Hesekê bi Orient News Homan Cezîrî. تماشاوان هجاج نافچین کردی لسوری ما چند کردن چجواره برهاف کردن به هفته تماشا بکن. با آرمانجا چافدریه بازرگانیه توتنه و برخستن کرنا کتن و درکتن آوه یا هرما جزیره سازی گشتی یا توتنه استیار جنوبا هات وکرن. سروکا دسته اجنه اکانتونا جزیره حیفا عربو دیار کر کوه مالا زاروکن آستنگدار دوه هفته داوره وکرن. تفگر اجنه جوان آباجار درپسپیه با آرمانجا آواکرنا کومینا جنین جوان جوینک لیدار خست و دو جوینه دا بدهان جنین جوان این گند آماده بون. لعفرینه یکیتیا ورشیزا دموکراتا کانتون عفرینه ببونه یکمین سالوگرا دمزراندنا ریوبریا خوسری کانتون عفرینه پیش بریکا کبازه لیدار خست. یکمین کنفرانسا رخستنا جنه یا پارتیا یکیتیا دموکرات پیده دبن دورشمه حتا جند تاریه دبن جواکا خوزایی رونی نابه هات لیدار خستن. لعفرینه لگنده سوخانکه و جلبره ین گریدای نفچه شیراوا یا عفرینه
دو کۆمینên jinan hatin avakirin. لی درباسیه و به خواندنک جهیلا نویزگاه چاند و راگیهاندن یا پارتیا دموکراتا کردستان لسوریه وستیوال هلبستی لدارکت. ده وستیوال ده هجمارک مزن جوالاتیان و هلبستوان بشدار بون و هجمارک هلبستوان لسر برخوادان کوبانی خواندن. هر وها بشتوانان آن کسین بشدار هیزن کردستان تف هفرا سلاف کرن. ده داویه بولتن ما ده دوباره کرنه سر چه؟ رزگار کرنا 5 گوندی دن لکوبانی و آوا کرنا 7 کمیتهان بو وجاندنا باجیر. مسعود برزانی لگل حیدر عبادی دجوه و نیچروان برزانی دگهج دبی و لبنان و آلمانیا پشتگیرین خواج بو هریما کردستان نو دکن. سروک ائتلاف سوری دبیجه تنه یه پگا پارچه بونه سوریه دخوازه و لتلبیسه گندوار حمسه شروع پفچون نو دبن. بله تماشاوان هجا بولتن مایا ایرو بداوی هات حتی صبح هفشاد و بختوار